کوئٹہ ءَ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی گوستگیں روچ ءَ ہور ءِ سبب ءَ بوتگیں تاوان ءِ بابت ءَ سرجمیں رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا 20 مارچ ءَ بندات بوتگیں ہور ءَ چہ بیران بوتگیں مردمانی کچ 20 ءَ سر بیتگ۔ آئی تہا 13 زھگ ءُ ہپت مردین ہوار اَنت۔ ڈیرہ مراد جمالی ءِ دمگ جیلانی مارکیٹ ءَ تیرگواری ءِ سبب ءَ یک مردمے بیران، یکے ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار نصیب اللہ بھٹو ءِ نام ءَ چہ بیتگ، چوشکہ ٹپی بوتگیں مردم حاکم بوہر اِنت۔ مراد علی شاہ ءِ سروکی ءَ پاک چین دو نیمگی کمک ءِ دیمروی دیگ ءِ واستہ مزنیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان جتائیں شعبہانی تہا برجاہیں پہ یکجوئی منصوبہ ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ آصف علی زرداری ءِ چین ءِ گوستگیں تر ءُ تاب ءِ وہد ءَ دستخط بوتگیں مفاہمت نامہ ءِ سرا سرجمیں رنگ ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ محمد اورنگزیب ورلڈ بینک ءُ I am F ءِ دیوان بہر زورگ ءِ واستہ امریکہ ءَ شتگ۔ بنشون ءِ ردا ورلڈ بینک ءُ I am F ءِ دیوان ءَ 13 بگر 18 اپریل ءَ واشنگٹن ءَ برجم دارگ بیت۔ دیوان ءَ ہزانگ ءِ وزیر 50 ءَ چہ گیش ہاسیں دیوان ءِ تہا بہر زیریت۔ خیرپور، کوھنیں دژمنی ءِ سبب دو گلانی نیام ءَ تیرگواری ءَ چار مردم بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ ویل خیرپور ءِ نزیک رانی پور ءَ پیش اتکگ، یک جنینے بیران ہم بیتگ۔ پولیس ءَ چہ کراچی ءِ جتائیں دمگاں بیگواہ بوتگیں شش مردم پٹ ءُ پول کتگ ءُ رپورٹ آمید گس ءَ داتگ۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بنچ ءَ بیگواہیں مردمانی بازیابی حوالہ ءَ درخواست گوشدارگ بیتگ۔ کراچی ءِ محکمہ موسمیات ءَ پیش گوشی کتگ، شہر ءَ دوشنبے ءَ گرمی زور گیش بیت۔ وتی محکمہ موسمیات ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ یک شنبے ءِ روچ ءَ کراچی ءِ گیشتر دمگاں پارہ 38 ڈگری ءَ چہ گیش بیت کنت۔ بلوچستان اسمبلی ءَ پاکستان، ایران، امریکہ ءِ نیام ءَ جنگ بندی ثالثی ءِ کرد ساڑگ بیتگ، دیوان منگ نامہ منظور کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ عاصم منیر ءِ کوششاں ساڑگ بیتگ، وزیر داخلہ ضیاء لانگو ءَ قرارداد پیش کتگ۔ ایرانی اسپیکر باقر قالیباف ءَ گوشتگ، اگاں امریکہ راستیں ڈیل بیاری گڑا ما تپاک ءَ سر بیت کنیں۔ ایرانی اسپیکر باقر قالیباف ءَ احوالکاراں گوں تران کنان ءَ گوشتگ، گوستگیں وہد ءَ گوں امریکہ ءَ گپ ءُ تران ءِ تہا وعدہانی ہلاپ ورزی بوتگ، ما گوں جوانیں امیت ءَ گپ ءُ تران ءِ واستہ اتکگیں۔ نائب صدر جے وانس جمعہ ءِ روچ ءَ اسلام آباد ءَ سر بوتگ، ایران ءَ گپ تران ءَ پد امن ءِ سوگات ءَ سر بیتگ۔ وزیر خارجہ، دفاعی چیف فیلڈ مارشل عاصم منیر ءُ وفاقی تہی کارانی وزیر محسن نقوی ءَ ڈل ءَ وش اتک کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ پاکستان ءِ امیت ءِ درستیں فریقین تنازعہ ءِ پائیدار ءُ دیرپا حل ءِ واستہ فریقین نیام ءَ سہولت کاری برجاہ کنگ ءِ کوشش کتگ۔ کوئٹہ ءِ دمگ پشتون آباد ءَ دزی ءِ مزنیں ویل ءَ یکیں کہول ءِ پنچ لوگ ءَ چہ 52 کلو چاندی، 39 تولہ سور، 1 کروڑ 20 لکھ کلدار نقدی زر ءَ ہوار 5 کروڑ ءَ چہ گیش مالیت ءِ سامان لوٹتگ۔ بلوچستان ءِ دمگ بارکھان ءَ ہوار جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.5، جہلانکی 25 کلومیٹر ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ بنجل ژوب ءَ چہ 110 کلومیٹر دیر بیتگ۔ بلوچستان حکومت ءِ کفایت شعاری پالیسی ءَ ابید سرکاری گاڑیانی مبینہ ردیں کارمرز ءِ سرا شہریاں تشویش درشان کتگ۔ سوشل میڈیا ءِ وائرل ویڈیو، حکومتی دعوی، زمینی حقائق ءِ سرا بازیں جست چست کنگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ جار جتگ، گوشتگ ڈیزل 135 کلدار یک لیٹرے، چشکہ پیٹرول 12 کلدار سستا کنگ بیتگ۔ ڈیزل ءِ نیاد ءَ کمی ءَ پد لیٹر ڈیزل 385 کلدار ءَ سر بوتگ۔ پیٹرول 1 لیٹر 366 کلدار ئیگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ اسلام آباد ءَ سعودی عرب ءِ وزیر ہزانگ محمد بن عبداللہ جدان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت مہ وتی یکوئیاں گیش مھکم کنگ ءِ عزم پدر کتگ۔ مزن وزیر شاہ سلیمان ولی عہد محمد بن سلمان ءِ نیکیں واھشاں درشان کنان ءَ پاکستان ءِ واستہ سعودی عرب ءِ برجاہیں کمک ءَ ساڑتگ۔ سندھ سرکار ءَ کفایت شعاری پالیسی ءِ رد ءَ عمل درآمد بندات کتگ۔ کراچی پولیس ءَ بازیں دمگاں مارکیٹ شپ ءِ 9 بج ءَ بند کنگ بندات کتگ۔ صدر ءَ ہوار بازیں دمگاں دکان بازار بند کنگ بیتگ انت۔